أبز حلف حمشت عامتات مسارات ديمقراطي زخونو نصانتن زي شراوي تكالاتن نمحناص وصيتا سرحتي تسريح ميلوم أبي باي توكلت حزبي أكاوي قوامي كوميتي قدات ديمقراطي أونت علنا بفلاي دما 24 جنبوت 2018 تستخايده شعاي حفشاوي مرصا بعاوت مززامو مرأيا ديمقراطي سرعت مخانو دقيسوم نزي عاوت اتن تكالات مولئ ناصنت حيزن كسرحا زخالو سور نقل ممحاش حقي سرحتي لوطታት أولادبان هنصت عقمين بسفيحو تግባራዊ ኮይኑ እዩ أيتا أونت علنا كم زبلوه اتي بايتو أبي زحلفو 5 عامتات ديمقراطياዊ ስርዓት ሃገርና ንምጉልባት ስትራቴጂካዊ ተራ ተጻዊቱ እዩ ከሪፎርም ስራዎች መጀመሪያ ያደረግነው የህግ ማሻሻያ ማድረግ ነው مجمريا دحرت ريفورم زتجبرنايو بمحياش حقيقيو حقتات ممحياش دنبتات ممحياش سرعات بمفتارن إنا زجمرنايو دحر ممحياشات زلوتي نكمزقب عدل خيبو بمخانو اتقوام كوميتي زتجبرو ريفورم عوت ريفورم خمخانو يو زمان شاوعي حقرا مرصا عوت نكخون زخل بورد مرصا مفتار خيلناينا بتمساسلون تكال حلوان معات افستداخمه خيد زنابره خنتخون لو طورادبا تغيرلو حزي متشو خناتات تفطيرليوم ازيوم سلستيوم بحق منغست تطاشو تكالاتيوم ግን ሙሉእ ንሙሉእ ተሃኒጾም ተዛዘሙ እዮም ማለት ዘይኾነስ ቀጻልነት ዘለዎ ጻዕሪ ዝሓቱ እዮም ተጨርሰዋል ግን እያልኩ አይደለም አሁንም ቀጣይ ጥረት የሚጠይቅ ነገር አለው ምጥያሽ ኮሚሽን ሃገራዊ ምክክር ኣብ ፖለቲካዊ ባህሊ ኢትዮጵያ መሰረታዊ ለውጢ ዘምጽእ ምዃኑ ብምግላጽ እቲ ከይዲ ኣብ ህንጸት ሃገር ተሳትፎ ዜጋታት ዝዕብን ዘይምርዳእ ብዘተን ምፍታሕ ዝኽእልን እዩ ኢሎም እቲ ኮሚሽን ክሳብ ሕጂ ዘሳለጦም ስራሕቲ ንኹሉ ብዝሓቁፍ መንገዲ ከም ዝተሳለጠ አልዒሎም ኣብ ዝመጽእ ዝካየድ እቲ ቀንዲ ጉባኤ ምክክር ዝለዓሉ ውሳነታት መጻኢ ዕድል እዛ ሃገር ኣብ ምውሳን ዓብይ ተራ ከም ዝጻወቱ ድማ ኣመላኺቶም የፖለቲካ ባህል ለውጥ ነው የመጣው هذي بهل خيد بوليتيكا تغير له قد محزز نبره بهل بوليتيكانا او قنص استمسرته بمخنيات افلالاي حساب استمسرته حدا نتخالي مدفع اندحر دأ زي خيلو تعوات خوينو زي يسمعو خنتاتي نيرم هذي قن تفلالاي حسابات زلوم ناب حدا مزيم زاتيلو عدل تفطير له هذي نزا هاجر عبي عدل حيزو زمصايو نقصال دما ادليتم حسابات بغبو انت دأ تفصيمم كاو قنص موصا زخل كوميشن علنا مالتيو ሁኔታ የሚፈጠም ኮሚሽን አለን ማለት ይቻላል أبي باي توكلت حزبي مختل أكابي قوامي كوميتي قدات حقن فتحن أتو إيسابورو بوغانوم أبي زحلفو 5 عامتات أب تاريخ إطاهاجر ترأيو زي فلت تصفى وهابي ديمقراطياوي عاوتات ممزقابهم قليصهم أب زحلفو عامتات ممحدرات ديمقراطي زسفحو ممحاشات حقي متقبارهم بملعل بفلاي حقي مرصا ممحاش كم أبنات تزاريبهم للوطو منغست واننيو قفي مكناتوች ናይ ለውጥ መንግስቲ ትቀንድ ሕቶታት ዲሞክራሲዮም ኣብ ሃገርና ንዘመናት ምላሽ ከይረኸቡ ጸንሕዮም ነዚ እቲ ለውጢ ዘምጸም ምጥያሽ ኮሚሽን ሃገራዊ ምክክርን ነዚ ዘጽድቕ ኣዋጅ ተሓንጺጹ እዩ ኣብ ህንጸት ስርዓት ዲሞክራሲ ወይ ልምምድ ዲሞክራሲ ዓወታትና እዮም እንብሎም ኩሎም ዘይምርዳእት ብዘተን ምፍታሕ ዝተተግበሩ ህንጸት ስርዓት ዲሞክራሲ ኣዝዮም ዕውታት እዮም እዚ ምስርዓት መረጻይ ምሕደራዊ ውድድሪ ዘጽብኡ ገለ አንቀጻት ስራሕ ምምሕያሽ ተወጊኖም እዮም አንዳንድ አንቀጾችን የማሻሻል ስራ ተሰርቷል